السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ شاکر شجاع آبادی صاحب دے ہک ݙوہڑے دے نال تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ اوندی دل نہ ہئی، دل رکھݨی ہئی، بس اتلے ہاں دا پیار ہس۔ اوندی دل نہ ہئی، دل رکھݨی ہئی، بس اتلے ہاں دا پیار ہس۔ ہس مہک زبان دی پھل وانگوں، پر دل وچ لکیا خار ہس۔ گھن اولا پیار محبت دا، کھڑ کیتا ظلم دا وار ہس۔ سݨ چیکاں شاکر چس گھنݨی، منڈھ لا دا کاروبار ہس۔ سݨ چیکاں شاکر چس گھنݨی، منڈھ لا دا کاروبار ہس۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ نویں بھرا چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔